أفر سنة جوكتا حس الشغال ويرا أفر سنة ما أنت دماتو شن يتون كبير على دورتي شن يتون كبير وده بس أفر سنة وعلى دورتا مدحوني وبدلي له أما أديك دي بقول دورتا صدق تيان لكن أدان دورشي دي سكسام أو أنت كبحه وهذا هو إلى ولا دورش الله ما قبل كره سنة أمهنا ولا سنة أمهنا دورش الله ما قبل كره أنت لسه استعمل هل إز دلوا سامانو دي دي نيكي كدي يعني واتغل دور الكبرات كجيل مدن أحمد عبد الكاريا مدحوينا كأ سيدة دورشي سودع سواء القرآن اللي قاره هدا ضد كسوماليا أنا جا تلدي دو حيتها أضيء وقوم كشقينا قف أنا دورا منو المسؤولية دودي بنن إنا الحكومة قرر إنا القاضي نو أن شباب لا ديرنا وأربع قاغنا ولا ديرنا وابنا ووحين سيدة دراد شمت بلود الصوص عطه السنة كان نقدمه دولة الصومالية خشال على هذا ويا له أو أي ربط إلى جارته إلهي ما قدر إن جاري وإنه لكن أنا كنت سوري بدن أيام قبل إن جاري كرنو هدان جاري وإنه وحسب أبو أكلية إن دتك الصومالية كان تودي أما قف كان دي سلواي لكن دولة ده وحاير ربطنا وعبده هي أداء وحل سارنا ووعدين دجال كده ما كجرتها لكن هو شان وهو إلا سقط بالكو دلك الشباب إلا بحرية كوة Somalia سنه انت كدمنا ربنا حاج عطوش وحوير الله بدا سنه سو سقطو سنه انت كدمنا شباب اما دونك شباب انا وينه سومالي شباب وقت ترمال دا اما مهر يار يارون ورتا غنايو دك سومالي دولدما سومالي ان وخبا اوو ديمي كرين يو كو سو هارا لكن مد ان قبو حيتا ان لا وايو او مخان كو راده سومالي لغا واكو وا قور مد لباد دستور كوميل غاركا oo 19 ka sano kumelgaar waxa uu noqday 2000 iyo 2019kii gacanta loo taagay kumelgaarnimadiisa inuu dhamaadaan rabna inuu dhamaado waxay nooga xirantaa ma jirtaa anagayna u xirantaa inaan aqbalno isku qanacno waxaan aan ku heshiino intaan ka doodno ku heshiino wada ogol aan ku noqono hadaan wada ogol ku noqon weynana aan ku heshiino inta badan meesha ay jirto in loo qaato dastuurkaas qodob qodob aan u qaadano kata shanno ay adaa dawladda dhexdeeda ma shacabka laga tixgeliyo taladooda lagu daro in dastuurka dhameeyo ayadana sanadka inta soo dhamaada ay leeyahay laba sooma saddex waxaan rabnaa inaan qabateen tuubkeena laga qaado aan hadal Soomaali inaan u sheego inaan qabateen tuubka ee Soomaaliya saaran waa taariikhiyan uu qabateen tii ugu dheereed ee jamciidda qoomaha ka dhaxaysa intii ay jirtay dal la saaro صدم يكون سنو أي سنة كان كتاع كون سغال بقول إسغاشر إلى صدم يكون سنو ضد بدن أو وجوه بدن وقرقرحون أنت فريضة ما طبعا مركز سومالي عنا قبطين تلا صاري ما أنت لا تليو هاي أي جا تلين أي عالم كعابي نقطة هاي إن الحبار سنة واي أي نقول نقطة وحي نقول نقطة الدنيا لا واد أركتين عاولة ماذا وحل يرادو أما عرق إذا وحل يرادو globalization كأفقرات وغيرادو الدنيا وحل تولو واسكو هذا حرام تاعه أتولي مالا أتوه كتاليني انت كان مغلق أهاني مدعي كرتو أتولي دو واسكو هذا حرام تاعه أمني العالم كله واسكو حرية سيدا سدرادي نلامي أتولي دو دكستي لغو دغمو سكورتي أتولي دو إنسان أدقتا بقالا وإنسان أدقتا مالي دو إنسان أدقتا حقوق دو آذنا يوددك احترام كنرش وإنسان كل دمان عد dal kasta oo dunida ka tirsan waxa laga rabaa nidaamkaas inuu nac ka raaco war adduunada dowladaha ka jira sida ay hubka u maamushaan u maamusha aan laga waayay sababta ay cuna qabateynta naloo saaray waa nalaga baqay inaan adduunada halis gelino oon khalqal gelino oo hubka meel lagu dadka tuugada ah ee ka shaqeeya hubka meel ay hubka ku baafiyaan soomaaliya inay noqoto ayaa laga cabsaday cuna qabateynta nala saaray lagama geli karaan xuduudeena lama ilaalinayo laakiin dalalku ka soo saaraan iyo Soomaaliya hubka ma gadi kartiin soo hadaan la nimaado waa mid hadaad sheegay oo qorbi yimid madfaci yimid maxaan ku jiraa bistooladii timiday xabadii timiday aan daano waatan registerkeeda meeshaan ay ku jirtaa xaaj Cabtoosh in la ilaaqo nambarkan la qaatay xaaj Cabtoosh qorbi waa kuwaana meel hebel uu joogaa ciidan hebel uu ka tirsan yahay dawladdaana u shaqeeya saas hadina laga helo wixii kale waa kuwaana maqasinkaadi ku rasaysiin saana u xafidna hadina laga helo cunu qabanteedu waa naga qaada hadina laga waayo oo qorriga askariga Soomaaliyeed la siirtoogta laga soo helo oo kii shabaab oo la dilay qor dawladdu ku rajistareysaa laga soo helo
نرغم قاداي ساس دلد وحوان لا أنه ينو حرمتاه إنا إستغي سنو إسوه قان سنو نظام كرعنو ونا قبطيت غبك إنا لغا قادو وقلبك سدحات قلبك أفراد وحوياي دينت إنا لغا عفيو منذ طبان إدول سنة وحان لها القمينا دينك إنا لغا عفيو محانا يستعيدنا أنا غا سوهايو محان سوهاينا وحانا لليه ور أدوين سداري أولاقاتا دولد متين ورطها دولد وحيلادا يكون لما سدح سان كصباحا نظام كمالية دين السماية شرعية إلالية نظام كمالية ده السماية إنا الاسبوبي كرن قف قف كرن إنا ودعي كرن حديق محاكو بيزنسي عيو محاكو راضاي قناعس اللي قال إنا الاسكو خيامين إنا الاسكو دعين العقب بين أبور إنا نسمينين توقع ده ماشا إيه العقب تقول لك ضوء كفاز العقب أرقع سلا كرن إنت قولوا لوقة تبريليرا قول قانا اسكالا قول قيقان قطي بريليرا يانا دعين ورسانا ييرنا وحنا لو هايستو او ايرنا مخان كو دا ديتن لوغا عفوا واسبابتاس واسو بلاوي هي ادي سو دسن ما نان لهين بانغي دحو شقيناي بانغي شقيناي مخان كو يراداي علاموينكي يو خي لو باناي يو كودسكي عالم كو كل معاملين لعقته ملكا لا اسكو ديراي دمان انن سمين وان سميني حد وخدم وخا كميدا ارنت حد ان كو دقانو كميتايو اه مخان كو دا مسوما سوقا وربادي دعتي دول دل كربوغاي دتك الصومالي دل عكر لنا سوقا دم حرب سنة مسؤولي درا ما شاك مدرت الرسبونسبلاتي رسبونسبل استيت انستيوشنز ان نقطين وحنا نقرب وحنا نرواها سيكمتا وحنا نقول لها حق دولة هايسا دغي أروس هبلا ليرا اي دي نمبر كانوا ليه قريبا كانوا ليه بابور كانوا ليه عم الجرد عنه حق تقفك ايا دولة أروريني واوضنا واسعتا هيي سيد دولد محا قانون محاكية لأوقفك الحكتيس إلى عالميس داتا بروتكشن وقانون الهد وانصحني باران كان مرسين واسميني هذا وحانا لو سميني على موين اللي يري انتا سبيل الذي كهلو انا قابتيتا الذي كهلو انتا مدين الذي كهلو دينك والذي كعفنا يعني وحنا مان انها نروح حران الله الدولة وحي وحرانتا لما كان نقوم ويدو إنه ما كان فعل إيش وحين نقول شو أدون كوشي طلابنا اللي قاعد تحتها ما هو حسومار وقار أدون كنا ما كوشي دع أنا قبتين تدق على الدواء بدل سعرنا أو دق على السياح بسمة أمامنا والسومارية بل كستو أنجون دولة نمو وحنا ما محايد ما ماذي وين وايو وأنا جو أنا السيريين سومي دولة نمو أنا جا إسكالة وأنا جو أنا السيريين إن أن institutions كدولة نمط القفعة عطوشة ملحكة يهدنا دي لها عدو والله يقرأ عطوشة هي أدي الرهبل أسكري سركال هبرا سوقبتي إن تنقى والله يقرأ سركال الرهبل ولي بأنك نوضن لها إن institutions الدولة إن الرهبل أيه أو القبيل أيه والقبيل كو ما بدي دنبه لكن ماشي وليها جي قبيل كو دولة دولة ووحدة كردن كردن حيو قبيل كدتك كم مرة حيو؟ كلا قبيلة من هاي، سيك الجوف جوف من هاي، قبيل كي جوف الدلال كي حكتها ليستو دولة دولة سومالي هكلا حطو. من رأي واي سياسيين تين، من رأي واي، أولي واي دتك سومالي أنا وحنا وقبنا هدو أو ها سياسي أو ها قرنا هدوية سومالي A B C D أسمينا. لب كان عن كدو قادة هرمر كان عن جارسينا نظام كان عن أصمينا نديه وعي أو ما نكيس جار وعي كل رستا غير ردنا أنا الحكم قرط محن كويسنا أنا وما مع وغير بالجير ويدوك أسكو إلى شذا وإحنا محكومان أضع حكم كوس عتبة وإحنا نقول حكم يصير نشاك بالله عليك غير غير وكم كيلو متر من أجرت جير كل عشان يقول غير ردنا دولتكم الجنوا كم قلنا حانا لجير حانا لجوحي حديت هاي دولة كوبرت دولة كوبرت كسياسية مغربة دولة كوبرت كانت إنه قاعدة وحيدة السجع حتى هل هي رؤوس سود دقي أو تي قرن قاعد سود دقي تلو جوا لكن دولة كوبرت كان قلمت قوانا قانا اسمه يدي سود جوني كل يطبق قبيلة صومالية سكت ملا كوي شيء إلى دولة كوبرت كان سمستان ويش سمستان نيك الدولة تقدر مدوك جوا وحول أمان مسؤول كيا دول كوي تو كوي تو كدول كوي تو كخبير مسؤول كيا خبير جار
أو كوي تون كمدة مركو شجعنا يو وكاس كرو أشيجي يو كله رأي يو لا يا ودل مدو مصالح ده أقعدنا وار مسؤول هداتها برلمان قل مدو هداتها أو مدحوين يو وزير يو واحد دهير قل مدو هداتها قل مدو كهذا هرو مركو قل مدو يو واحد دتك قل مدو سو كيلو يو سو هاي ما يكهذا واحد دتك قل مدو كلا قايبين يا يا ترى هاي دتك كلا قايب ساعة دت سو مكانته طول دولة دوخة كان كيرك سوال نسوائي يا طول هاي مال بك وغرب مركات دلمدو كتكتو الدقمدة عبودوا الدقمدة محان كورا بلوسة مغرب الدقمدة عيالبور الدقمدة قالكعيو الدقمدة عتكتنة دادك الدقان كاس دقان كاونسل كي داد كمتاي دقان كاس ورو مركيسة كشاقية دقان كو هل دقان وكوي طبان قبيل جوكتا عيوائير يعني مبطنا دو جل أما مجلو تجارنا قبيلة جو ربع جو ستة حجوب، أو مصالح دولة أقونسي، قبيلة سوار مانو، ورخليه منو، تونا ده رح قرع تونا قرع بير اللي راد جنت هاي، تونا قرع بير اللي راد سيد الدولة دم أوجير لك شقي، رينا من داتي، رينا منك كرو حق تو، كرة فرتن، ما غارد سكولات كنا دقتنا، ما غار كنا دقتنا، كرة فرتن، ما غبر عاف ما ذا دقمدين يتولوا كده كطالو كرة فرتن. ما قعل بيا جيل إنه كعبة كرة ترتن ما قحر وموت أو في تلري أو جيل الجودة ويا إذن ما شاء سول جراي جيل إنا كلا دعنا صاحر يسمى ولا هو طبعاً إنه قد مت أو ما نزل دبوق وكر إن تدع عنا دنا سحر يستان أو طبعاً كلا كل مت ترتن كم ما شاء سنجم جرو سامارية عن كسر جرير هذا الكيغ وهم نايو دل عنك كعلم هدان تاجنا وا تاجنا عن صعنا هدان صعنا وا جابنا يا عن أرضنا أنت الأرض دينا وصعنا دولة نمو مد نمو ولا عش ولا نمو هرمر يا وصعنا حقيقة عرارة نحن كنا من أي قبيل إس كايبن إس دين دولة نمو ده قبيل لغوراديو دباتو دل برواقع إلى هين الدجي وما تحل منه إلى هين نقدر نجاي دين هل منو إلهي نسي إلهي وحو نسي لها أمت أول قرقار لها ونو قرقاري لكوا إسقبوا هنا إسقبت أن كبحنا يينان إسقبت لا يغير الله ما بقوم حتى يغير ما بأنفسهم إلهي سمالدنا حكمة دي محي كتر لابا إلهي وأودا ما صيالو إلهي عبادي سن ما يهي عذاب إلهي جمدك قي وأودا لكن وحوشة جد كان الجنة وتجا جد كان النار وتجا كي النار تتجا هذا قط حاجة جنة باركين لكن هذا الساعة على إله أن تقصق على الجنة إنه جوا أودا لكن مية إله إلا أنا وحوكوت ما بتوتر بتجا إله العباد يسمى يا عذاب مدة لبعض وحيتها إله جور سمى يا قبل من إن ترمتان مرتان ها سانة كترمي سان سان يا له وضد عن مرة جور حلال إس جور سدة المهنة دغاشة سانة كترمي سان لكن أنا واسك جوجا قرص مايو لكن محاربة أولاد قرحنا يريرو عيارس أن كفر هم جار كاربا إلى هي وأودا وابا ونصوص ما إلى أذن أبورا هاي أبان لي حوا أبورا عن هاي يعني إلى هي وأودا النبي عيسى عليه السلام أبلان إلى هي وأودا ونصوص إنه أودا لكن وحقوش إلى هي هذه ما أمرتها وذا سواي مر ورسام ماريه وبدأ الدولة دي مدنة وانا روشة وانا نقان ناية عن مرة هدان المرين دولة جعلها قرنكا محان كنا هبنوغا محان كنا كاس ورقي الدولة كو إماميسو فعلا عن قدرنا اس دقيسي اس دلغادشو اس آمنت ورنكا سياسيقة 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 سياسي ورنكا سياسيقة لدو آمن حتى أمانة دي كود إيلو وقت هذا هاي ستاسكب حصومالي نقول في ماذا أنا مهان أنا كتل يجوبة إبتكي ما يام أدعيسو ما بدعيسو واد عرقتين تارميه اللي سوق بتاعي مركة إيه قبل قبل قهران مركة إذا ماذا حتى ما مركة لا عرقوك وضاد أكسو عتيد وضاد ووقت يمركو رماذا أتكو تقيس أما أدارش بو إذا هاي والغو وقعة سوق تقل ما هدل كان مركة ديكتاتر وكي ماذا مال والبومانت عراد إيه كتاقي صوماليا فيري دمان حل مسؤول الدورتي وحل جيسي دماغي أما دمان أيوه لا أقول صدقين أو سيدو كتير هاي ولا جيشي أفر سنة جوكتا حس الشغال ويرا
أفر سرمانتي دماتو شرقي توقع بيها الودورتي شرقي توقع بيها الودورتي أفر سرمان إلا دورتا مدحويني كبدل الله أما أدق ديب الودورتا صدونتيا لكن هذا دورشيدي سكسام وإنت كبحو وهذا دور إلا دورش الله مقابة كريه سرنا أمهانا ووسر أمهانا دورش الله مقابة كريه إنت لسوء إستام هل نزدي لواء سوماروا دي دي نيكي كبدل يا نواة دغل يا اللي قدينا لنا دك وحا وصبرتها صبرتها أوب الله ونسنت كوباد الخلاص الجمل إن أنك هذا الندور الشدة يسبدل كي واحد عاية إن هذا كهذا له وأنا سنت كود بيه يلحد بلاد كود بس أنا الله يعلم تيو أنا هذا بلاد ويا رجع قال كيس وحكي شقينا في عراه لا تيجي تنتو هذا لا وحبل قبواه لكن اللي يجي ماي قوان هذا جارينا أنا وقوك وحبل نخونني واحد بدمان هنا هذا قوان كل جار أنا أفكار كأن أفكارتين أيضا قرآن ما وحوالك بدل كده لكن صومال وإن القرآن قارتا الله الله بقول يلا بعدين سد الحين تاني تمان سيدا بريل اسكو دارنيا تولد قبلت كجل مد أمر عبد كاريا مرحوينا كا سيدا دورشين سود عيسو إن القرآن لك قارا هذا دك مدان محو هاي ماير إلا ذا هاي سيدا ماير كاسي لوسو دارنيا دتك صوماليات aniga taladeed waxay tahay oday ugu oo ka shaqeynaya qof aanay dooranin oo mas'uuliyadda u dhiibanin inaan xukumin qof la soomaa caabay oo hebro hebro dikareeto lagu soo sameeyay magacaabistan dadku jecel yihiin magacaabistan ninka jecel waa nin kalsoonida dadka inuu helayo aanan aaminsanayn waayo ninka in la magacaabo jecel ninka dadka kalsoonidiisa inuu soo helayo aaminsan inuu tago isbitaalka takhasusiga ah ee Soomaali Suudaanees sida uu hore ugu guuleystay saddexda sano isku xigta abaalmarinta isbitaalka ugu fiican Soomaaliya ayuu u hantay quluubta bukaanada Soomaaliyeed waxay heleen baaris qalliin daweyn iyo talooyinkii ay u baahnaayeen